سلام نعقم يكون كبرات نفتوات تخاتلتي وانا وحبريتات نصرت ميديا لمون كما وترو ابازوا قرن افريكان علم لخو مدرخن زتمزغو حدشتي بوليتيكاوي وتادراون دبلوماسياون فصامتات زعلت حزنا لكم قريبنا لنا أب كلل تجري نترأي زل حدش نايدرون من قصقاسن وتدرو مشتراتن أب كنيا كتمان نيروبي تغيرو بزعبا استفعل مشتراو زت فانون منقسي إثيوبيا نتزاميدو زوز مبرهي كمون ودب حبرات منقسطات أب العلي ارترا زغربو حدش كسن قبر ملسي اسمران زحازو زيناتات هلونا نبتي زرزرت حستو قرمي محلفنا نزي channel حدش زخونكم سبسكرايب بمقبار نزي فيديو دما لايك ناقباركم أبالات سدرا بيتنا كتكون بتحتنا نعدم حزي قطتانا بزرزر زيناتات كنسقركم أب تجري سفيح من قصقاس درون يرى كم زلوا تجلسهم سراوي تجري ببزحي أب زركب الله مكبابتات سمين معرابن مبرق تجرين سفيح ناي درون من قصقاسي كايد كم زلوا كفتي بوتا زترخب حبريتا يردون كاب مريت تجري زوز وتادرا حبريتات كم زتقمو أب زحزوان أب زتفلاري كبابتات تيكل زر زلوا ناي سماي من قصقاس أزيو يوستخلهم فلاي دما سراوي تجري ببزحي عريدو أب زركب الله استراتيجيكاو زواتات سمين معرابن مبرق تجري زي قارص ناي درون براراتاتن ستلياو مكتتالن يكايد كم زلو تغليصوم زي حدش وتادرو من قصقاس زي اب وشت زحلفو 3 معلتات زبرخ كخون كلو افتوم حدش مناسي زي سلطلونم زلو ناي تعليم معسكرات ون كيترفه اتوم درونات ككتاتلو كم زوعلو تفليطلهم مسرتو تادرو تعذبتي زهو زلو تنتنا زي ناي فيدرال منغستي درونات بررا ابتي زوا حدش علامات نمللاي ناي مريتو تادرو من قصقاسات نمقصصار زعلم كخون كم زخل يغنزبهم فلاي هبه كبابتات دوبو شرارون كاب مسمر عدقراتي كساب زلام بسازلو دواتن صنع عدت يغبرللهم كابزي بتوسخي كاب سوني مشت جميرو هبه كبابتات زلام بسان سبيان عريدا زنبرت ارمي 15 ناب مريت ايرتران مسغار عدت ابزي غبرت لوان بدرونات منغسي ኢትዮጵያ صنع كتتل يغبرلا كم زنبرت حبيرهم اتا سراويت هفتي سماز زتبعله فولي استراتيجيكاويت بوتا عريدا بز نبرتو لوان اتا درون ننوح ساعتات كتكتاتلا معلا سعيبو اب بايتا زلو وتادراو مرارحا نسراويت كابني اير مطقعتي عرسخوم حالو زبل خبيد متنققتا نتزازن محلالي فلوم بمرحنة شعبيان حوحتن تفطير زل صمدون إثيوبيا حاويسون مبرق أفريقيا هوكتن مفتار زعلمة امرتي كبل ودب تيديبا حبيروم أبا مونغوشت أو حيلتاتن دقاوين حيلتاتن تفطير زل صمدو إثيوبيا حاويسون مبرق أفريقيا هوكتن مقبار زعلمة نايت فاتت امرت مخانو أمرار حاتي تيغراي ديمقراسياوي بارتي تيديبا فليطلوم نايتو دبل على مرر حازخونه ايتم البرهان حيله هب ذهبو مغلصي اب مونغوشتاو حيلتاتن دغاوين صلاتن تفطير زلو صمدو زتبعله طمرت لإثيوبيا حاويسو نملا زوا مبرق افريقيا ناب هوكتن عغرغرن متاو زعلم ناي طفات سغمت يكبل غليصمو ايتم البرهان ناب مغلصيوم حوحاتي كابز مسرت جميرون سلطانو كبلن حزب تግራይ ن13 ዓመታት ንልዕሊኡን هب وغين دخنتن كنبر كم زغبرو بمጥቃስ اتودب سلام لمعاتن حزبي منم عينت قد يولن يلوم حوحاتا بزتفلالي اوانات بزولعو مግጭታት ምኽንያት አዲታት ትግራይ መኻነክ ተርፋ ቆልዑ ድማ ብዘይ ወለዲ ከዓዊ ከም ዝገብረ ብምግላጽ ትውድብ ጸረ ህዝቢ ምዃኑ ኣብ ዝሓለፈ 40 ዓመታት ብተግባር ዘመስከረ ይክብል ወቂሶም ሕዝውን ድሕሪ ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ዝተረኸበ ምቹው ዕድል ናብ ጎኒ ብምግዳፍ ስልጣኑ ብሓይሊ ንምንዋሕ ይንቀሳቐስ ከም ዘሎን ነቲ ክልል ናብ ሓዱሽ ናይ ኩናት ስጋኣት የእተወ ከም ዘሎን ملخيتهم بز مخنيات دما حزب تግራይ محبراوي بوليتيكاون قطواون عقمو تداخيمو اب تحت تصليم دباب كيناتي يركبالو كبلو ايتمول برهان حبيرهم بيت مخري سلام كلل محرا بزعباتي اب كينيا تغيرو استبال زت سلام حيلتات فانون منغستن نبعلو زقاج حبريتا كفيلوم ابزي سومنزي منغستي ኢትዮጵያ ምስ ተወከልት حيلتات فانو اب كتما نيروبي كينيا مشتراوي ناي سلام زت اكايدو يزبل ورتات بسفيح كوزع قنيوم እዚ ጉዳይ ዘመልክቱ ቤት مخري سلام كلل محرا وقعو مبرهي بمهاب اتي حبريتا حسوت مخونه فليطلهم قرم حزي نايت بيت مخري ابو ومبر نمعخن حبريتا احدو راديو اب ذهبو قال
ምስ ተወከልቲ ፋኖ ኣብ ናይሮቢ ተራኺብና ነርና 200 ዝኾኑ ዕጡቃት እውን ኣማራጺ ሰላም ወሲዶም እዮም ምባሎም ዝዝከር እኳ እንተኾነ ሎሚ ግን ናይቲ ቤት ምኽሪ ወሃቢ ቃል ዝኾኑ ኣይተ እያቸው ተሻለ ነቲ ሓበሬታ ሙሉእ ብሙሉእ ነፂጎምዎ ኣለዉ። ኣይተ እያቸው ኣብ ዝሃብዎ ቃል ከም ቤት ምኽሪ ደረጃ ክሳብ ዛጊድ ምስ ተወከልቲ ፋኖ ዝተገበረ ምንም ዓይነት ስሩዕን ወግዓውን ድርድር ከም ዘየላ ኣረጋጊጾም ገሊኦም ናይቲ ቤት ምኽሪ ኣባላት ቅድሚ 6 ወርሒ ንስልጠና ናብ ኬንያ ከይዶም ምንባሮም ዝሓበረቶም ወሃቢ ቃል ዕጡቃት ፋኖ ባዕሎም ወግዓዊ ውክልና እንተዘሂቦም ዝኾነ ይኹን ኣካል ከም ወኪል ጌርና ክንዝራረባ ይንኽእል ኢና ኢሎም። ብተወሳኺ እቲ ቤት ምኽሪ ነፃን ገለልተኛን ምትዓረቕ እምበር ንዕጡቃት ኢዶም ኣብ ምሃብ ውሽጢ ምንም ዓይነት ምትእትታው ከም ዘይብሉ ብምግላጽ ነቲ ብኣብ ወንበር ዝወፀ ሓበሬታ ውድቂ ገይሮምዎ ኣለዉ። መንግስቲ ሻዕብያ በውሽጢ ሃገሩ ዝፍጽሞ ዘሎ ግህሰት ሰብኣዊ መሰል ከይኣኽሎ ነቲ ስርዓት ጸሊኦም ኣብ ልዕሊ ዝተሰደቱ ኤርትራውያን እውን ግህሰት መሰል ይፍጸም ከም ዘሎ ውድብ ሕቡራት መንግስታት ቃሊዑ ኤርትራ ብወገኑ ከምቲ ልሙድ ኣብ ሓሶቱን ጠቐነን ዝተመስረተ ጸብጻብ ክብል ነቲ ዘቐረበሉ ክሲ ነጽግዎ ኣሎ። ቤት ምኽሪ ሰብኣዊ መሰላት ሕቡራት መንግስታት መንግስቲ ኤርትራ ኣብ ልዕሊ ዜጋታቱ ዝፍጽሞ ዘሎ ግህሰታት ሰብኣዊ መሰል ኣብ ውሽጢ ሃገር ጥራሕ ዝተደረ ከም ዘይኮነ ዝገልጽ ክልተ ከበርቲ ጸብጻባት ኣውፂኢሎም። እቶም ጸብጻባት ከም ዘመላኽትዎ ኣብ ኤርትራ ካብ ዘሎ ማእሰርትን ከቢድ ወታደራዊ ሃገራዊ ኣገልግሎትን ሓዲሞም ኣብ ወፃኢ ሃገራት ኣብ ልዕሊ ዝነብሩ ኤርትራውያን ስደተኛታት እውን ድንበር ተሻጋሪ መግሃስ ሰብኣዊ መሰል ብሰፊሕ ይፍጸም ኣሎ ክብል ከሲሱ እዩ። ንዝሓለፉ 6 ዓመታት ኩነታት ሰብኣዊ መሰላት ኤርትራ ክትከታተል ዝተሾመት ፍልይቲ ራፖርተር ሕቡራት መንግስታት ኣብ ዘቕረበቶ ናይ መወዳእታ ሰንበት መደራ ኣብቲ ሃገር ሕዚ እውን ኣብ ልዕሊ ሰብኣዊ ዝፍጾም ገበናት እናገደዱ ይመጹ ምህላዎም ገሊጻ እቲ ኩነታት ብውልቀ ሰባት ደረጃ ዝፍጸም ዘይኮነስ መንግስቲ ሻዕብያ ብፖሊሲ ደረጃ ዝነደፈ ስልታዊ ናይ ምግዛእ ስልቲ ምዃኑ እውን ኣቃሊዓ ብፍላይ ፖለቲካዊ ተቃወምቲ ጋዜጠኛታትን ኣባላት ዝተፈላለዩ ሃይማኖታትን ብዘይ ምንም ወግዓዊ ክሲ ኣብ ምስጢራዊ ቤት ማእሰርትን ታሕቲ መሬት ኣብ ዝርከቡ ኮንቴነራትን ን10 ዓመታት ተኣሲሮም ከም ዘለው ጠቂሳ መንግስቲ ኤርትራ ብወገኑ ከምቲ ልሙድ ነዚ ጸብጻብ ሙሉእ ብሙሉእ ነጽግዎ እዩ። በብእዋኑ ንዝቐርበሉ ክስታት ተመሳሳሊ ግብረ መልሲ ዝህብ መንግስቲ ኤርትራ እዚ ጸብጻብ ህልው ኩነታት ኤርትራ ዘየገናዘበ እዩ ክብል ሓቢሩ ካብ ኣስመራ ዝወፀ ምላሽ ከም ዝሕብረው እዚ ጸብጻብ ካብ ሓቂ ዝረሓቐ ስሞም ዘይተጠቐሰን ዘይተረጋገጹን ናይ ወፃኢ ኣካላት ሓበሬታታት መሰረት ገይሩ ዝተሰርሐን እታ ሃገር ሕዚ ዘላቶ ኩነታትን ዕብየታን ዘየገናዝብ ኣድልዎ ዝመልኦን ብምባል ውድቂ ገይርዎ ኣሎ። بجنرال البرهان زمرح سراويت السودان دقافيت مخانا زقلزلا قبصي اب دوب السودان متقعتي درون كام زفصمت تحبيرهم اب كبابي دوب قبصي اب زركب جزاءات فلق نايل علامه غيرو بستفصم متقعتي سوالو نفرتن كبرت مدافعن بركت زبولو سبات كام زموتو سودان تريبون صبصيبهم تي متقعتي تمالي سولوس نغو جميرو نوح ساعات زغصله كوينو اب عدنا ورقي على انصارين على اوغايدان زتوافرو سرحتنيات علامه زغبري نيرو بمسرت مسخاخر عيني تي متقعتي بسراويت قبصي كم زتفصم زتكلص خوينو باشح زقصورو سوداناوين عدنت ورقي هوتوم نمدحان اب قرؤمنا بزركبو اخراناتن بعلتاتن كهادمو تجديدوم اللوم غلانتوم وقات كوصاز فتنا مخاين ون بدبداب درون قبصي كم زعنوا متحبرهم صعرتاتي وتاد حندما بسنك قصالي حدغان رحقي كبابن كم زي تعوته اتي صبصاب يملخت اب سودان يكايدا بزل حد كينات قبصي بجنرال البرهان زمرح سراويت السودان وتادراو دغف كم تجبر بتدغاغامي كتكسس مصنحا زكريوم اب موداتا عالم لخاوي زيناتات مشارخت اسرائيل زخونت امريكا اسرائيل بمحداق سممع مقبرة سعبو سراويت اسرائيل ابل علي ليبانوس متقعتي كم زفصم تغليصوم ايران بوغنا اسرائيل تقبرو زلا دبداب تطاون تزيبيلاتو نتي مس امريكا استقبر سممع اب حدقا كم زودقو اطنقالا ايران بسنكت اسرائيل ابل علي ليبانوس تفصمو زلا تخطات على متقعتات كبيد قبر ملسي كتب مخاناون
ጠንቂቓያ እዚ ወተሃደራዊ ስጉምቲ እዚ ነቲ ምስ ኣሜሪካ ተበፂሑ ዘሎ ዲፕሎማሲያዊ ስምምዕ ዝፍትንን ኣብ መንጎ ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕን ቀዳማይ ሚኒስትር ቤንጃሚን ኔታንያሁን ዘሎ ርክብ ዘበላሹን ምዃኑ ተገሊጹ። ኣሜሪካን ኢራንን ድሕሪ ዘካየደው ድርድር ኣብ ማእኸላይ ምብራቕ ለውጥታት ተራእየሙ ዋላ እኳ እንተነበሩ ኣብቲ ውዕል ሰላም ዘይተጸንበረት እስራኤል ግን ኣብ ልዕሊ ሊባኖስ ሓድሽ መጥቃዕቲ ከፊታ ትርከብ። ን4 ሰባት ንሞት ዝዳረገ መጥቃዕቲ እስራኤል ስዒቡ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ቀዳማይ ሚኒስትር ኔታንያሁ ዝበለጸ ሓላፍነት ክስምዖም ከም ዝተሓሳሰበ ተፈሊጡሎም። ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኢራን ብወገኑ እቲ ምስ ኣሜሪካ ዝግበር ናይ መወዳእታ ስምምዕ ሙሉእ ክኸውን እንተኾይኑ ኩሎም ቁጠባዊ እገዳታት ክለዓሉን ሰራዊት እስራኤል ካብ ሊባኖስ ክወጹን ጸዊዕሎም። ብኻሊእ ሸነኽ ድማ እታ ሳልሰይቲ ነዳዲ ዝጸዓነት መርከብ ኢራን ነቲ ናይ ኣሜሪካ ናይ ባሕሪ ሓይሊ እገዳ ብምስባር ሰጊራ ከም ዝወጸት ተገሊጹሎም። ክቡራትን ፍትዋትን ተኸታተልቲ ዜናታትና ንሎሚ ዘዳለናዮም ሓደሽቲ ምዕባለታትን እዋናዊ ሓበሬታታትን ኣብዚ ተፈጺሞም ኣለዉ። ንምክትታልኩም ካብ ልቢ ነመስግን። ሰላምን ቅሳነትን ዘዋና ይሃብ። ሰላም